अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। आज हम बाज़ार जाने की दुआ सीखेंगे। बिस्मिल्लाह बिस्मिल्लाह। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैर हादिहिस्सूक। अल्लाहुम्मा इन्नी अस्अलुका खैर हादिहिस्सूक व खैर मा फीहा وخير ما فيها وأعوذ بك من شرها وشر ما فيها وأعوذ بك من شرها وشر ما فيها. اللهم إني أعوذ بك أن أصيب فيها اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة يمينا فاجرة أو صفقة خاسرة. بسم الله. اللهم إني أسألك خير هذه السوق وخير ما فيها وأعوذ بك من شرها وشر ما فيها. اللهم إني أعوذ بك أن أصيب فيها يمينا فاجرة أو صفقة خاسرة.